بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله. ذی وقار احباب، دعا ہے اللہ کریم اساں ساریاں دی حاضری کوں شرف قبولیت عطا فرماوے۔ فرسٹ ٹائم میری اتھاں حاضری ہے۔ تساں میرے مزاج توں واقف کائنی تے میں تہاݙے مزاج توں واقف کوئنی۔ تے انشاءاللہ میں ابتدائی جملے جیڑھے عرض کرݨے ہن، اوندے وچ میں آپ دے مزاج کوں پڑھ گھنساں تے تساں میرے مزاج کوں پڑھ گھنسو۔ انشاءاللہ بات سمجھ آ ویسی۔ میکوں پتے ہیں جا دے اتے دھپ ہے تے گیپ ہے پیا۔ تے میں عرض کرنا، جیڑھے پنج تن پاک دے غلام ہیوے، ذرا اپݨے بغلیں وچوں ہتھ اتے کڈھو، شاباش۔ اے تاں سارے پنج تن پاک دے غلام ہن۔ ہتھ اتے، ہتھ تلے نہ ونڄے۔ اے ہک ہک ہتھ اڳاں تشریف گھن آؤ۔ میں اپݨی حاضری پیش کراں۔ ماشاءاللہ، سنی تاں ضدی کوئی نہیں ہوندا۔ ثم الحمدللہ، الحمدللہ، ہک ہک ہتھ، ضد نہ، سارے غلام ہیوے تاں ہک ہک ہتھ اڳاں تشریف گھن آؤ۔ تے میں اپݨی حاضری پیش کراں محبت نال۔ ماشاءاللہ، الحمدللہ۔ ہݨ میکوں ذرا نعرہ سݨاؤ۔ اے جیڑھے قرب والے ہوندن نا، انہیں دے اتے فیوضات زیادہ تھیندن۔ تاں اے جیڑھے قرب والے ٻیٹھے ہو، ایویں علماء دی موجودگی اچ میں عرض کریساں، جیڑھے نماز پہلی صف اچ پڑھے، ثواب زیادہ ہے یا کوئی نہ؟ تے تساں تاں اڳاں ٻیٹھے ہو، تہاݙا زیادہ حق ہے۔ تساں جیڑھے ہتھ انج ٻدھی ٻیٹھے ہو، ہتھ کھول کے آکھو سبحان اللہ۔ ماشاءاللہ، اے ڈھلی سبحان اللہ نہیں، محبت والی سبحان اللہ۔ ماشاءاللہ، اے کو اگر مزہ نہیں آیا۔ اے جیڑھے احباب ٻیٹھن ٻچے، اچی سبحان اللہ۔ ٹھیک ہے جی، میں حمد باری تعالیٰ دے چند اشعار پڑھدا پیاں، انشاءاللہ تساں مل کے چا پڑھسو، ایمان تازہ تھیسی۔ جیڑھا ٹائم ݙتے اوں ٹائم which انشاءاللہ کوریج کر کے سٹیج چھوڑ ݙیساں۔ استاد صاحب دی بارگاہ وچ ادباً عرض کہ آپ محبت نال توجہ فرمیسو، نگاہ فرمیسو تاں اللہ دے ولیاں دی نگاہ نال انشاءاللہ اللہ دا رسول فضل فرما چھوڑیسے۔ اے نہیں، ذرا اچی سبحان اللہ۔ ماشاءاللہ، الحمدللہ۔ تساں ہک دفعہ میکوں پیارا پیاری آواز دے نال درود و سلام چا سݨاؤ تے میں اپݨی حاضری پیش کراں، اچی آواز نال۔ قرآن آہدے، بس جی نعت خوانی شروع، توجہ فرماؤ۔ قرآن آہدے، ألا بذكر الله تطمئن القلوب۔ جݙݨ اللہ دا ذکر تھیوے، دلاں دے وچ سکون پیدا تھی ویندے۔ تساں گھر چھوڑے، مال چھوڑے، جائیداد چھوڑیے، ہر شے چھوڑ تے اتھائیں محفل اچ آئے ہو، ہکو مقصد ہے جو اللہ دے ذکر نال دل اچ سکون پیدا تھی ونڄے۔ تے اساں اللہ دا ذکر پئے کریندے ہیں، تساں مل کے چا پڑھسو۔ اردو سمجھ آندی ہے یا سرائیکی؟ اچھا، بالکل پیور سرائیکی۔ چلو، سرائیکی شروع کر ݙیندے ہیں، کوئی بات نہیں، لیکن تہاکوں ݙیکھݨا ہے کہ تساں اللہ دا ذکر کتنی محبت نال کریندے ہو۔ مل کے پڑھیے، لا الہ۔